کوں خوش آمدید آکھے وے۔ مسلم لیگ نون کوں جلال پور پیر والا دے اتے فخر ہے۔ ایندے کوں ݙسو، میاں حمزہ صاحب کوں ݙسو، جلال پور دے کسانو، میاں حمزہ کوں ݙسو کہ عمران خان تے اوندی حکومت جناب دی بیخ کڈھی کھڑی ہے، جناب دی کھاد مہانگی کیتی کھڑی ہے، جناب کوں پنݨا بݨائی کھڑی ہے، جناب کوں قطاریں دے وچ لائی کھڑی ہے، جناب کوں کھنڈ واسطے بھکاری بݨائی کھڑی ہے، جناب دا تیل مہانگا کیتی کھڑی ہے، جناب دے ٹریکٹر مہانگے کیتی کھڑی ہے، جناب دی بجلی مہانگی کیتی کھڑی ہے، جناب دی کھنڈ مہانگی کیتی کھڑی ہے، جناب دا لوݨ مرچ مہانگی کیتی کھڑی ہے۔ ٻیا کیا کریسی غریب دے نال؟ انہیں کوں ݙسو کہ جلال پور پیر والا تبدیلی چاہندے۔ انہیں کوں ݙسو کہ عمران خان دے ظلم کنے نجات چاہندے ہوں اساں۔ انہیں کوں ݙسو کہ جنوبی پنجاب دے غدار پی ٹی I کنے اساں نجات چاہندے ہوں۔ کہ اساݙے زخمیں دے اتے جیڑھا عمران خان ہر روز لوݨ چھڑکیندا کھڑا ہوندے، اے اساکوں قابل قبول کوئی نہیں۔ پرسوں ٹی وی دے اتے آئے، اپݨے کوں انعام ݙتن سی، اوندے وچوں ہک وزیر اینجھا ہا جیڑھی کھاد دی فیکٹریاں تے کھنڈ دی فیکٹریاں دا انچارج ہے، اوکوں انعام ݙتس۔ کیڑھی شے دا انعام ݙتس؟ کہ اوں کھنڈ مہانگی کیتی ہے، اوں کھاد کوں نایاب کیتس، کھاد کوں غریبیں تک نہیں پہنچݨ ݙتا۔ امیر، اسسٹنٹ کمشنر، ڈپٹی کمشنر، وݙے وݙے کاروباری کھاد والے پی ٹی I خور سیاستدانیں دی جیب دے وچ کسانیں دا ارباں روپے پا سٹس۔ بس اک تیرا ساتھ رہے، خوشحالی کی بات رہے، تیری اونچی۔ تے وت ایں دھرتی دا بندہ ہک اٹھدے، او وزیر خارجہ ہے، او اٹھدے، او آہدے، میکوں انعام دی فہرست وچ کیوں نہیں پاتا ڳیا؟ میں وزیر خارجہ ہاں، میکوں انعام ݙیوے ہا۔ ہر 10 مہینے دے بعد اٹھ کرائیں آہدے، جنوبی پنجاب صوبہ بنانا چاہیے۔ او توں حکومت اچ ہیں، او بݨا صوبہ، اساں صوبے دے حق اچ ہیں۔ اساں آہدے ملتان ڈیرہ غازی خان کوں صوبہ بݨا، اساں صوبے دے حق اچ ہیں۔ کیوں نہیں بݨیندا صوبہ؟ بہاولپور تیکوں صوبہ چنڳا نہیں لڳدا؟ ہر روز بہانے بازی کریندا کھڑیں، ہر روز اساکوں آہدا کھڑیں، آپ جنوبی پنجاب صوبہ نہیں بنانا چاہتے، آپ نہیں چاہتے۔ او ارے تم نہیں چاہتے، ارے تم بے ایمان ہو، تمہارے دل میں چور ہے، تم جنوبی پنجاب کے غدار ہو۔ تمہارا حساب ہم انشاءاللہ آنے والے الیکشن کے اندر ایسا لیں گے کہ تمہاری سات پشتیں یاد رکھیں گی انشاءاللہ۔ بس اک تیرا۔ جناب والا، میں اخیر دے وچ جناب کوں اے باور کراوݨ چاہنداں کہ اڳلا الیکشن بڑا اہم ہے۔ اساں عمران خان دے خلاف جہاد دا اعلان کیتی کھڑے ہوں۔ اے شخص میاں حمزہ شہباز شریف جیڑھا اڄ تساݙے سامݨے آیا ٻیٹھے، ایندا پیو، ایندا والد جنوبی پنجاب دا محسن ہے۔ اوں جنوبی پنجاب دے واسطے ݙینہہ رات محنت کیتی ہئی۔ اے سڑکاں ݙیکھو، اے سکول ݙیکھو، اے ہسپتال ݙیکھو، اے شہباز شریف دی مہربانیاں ہن۔ اے اوندا الحمدللہ ہک چنڳی قیادت دی صلاحیت رکھݨ والا، چنڳا تعلیم یافتہ، جنوبی پنجاب دا پیارا، میاں حمزہ شہباز شریف جو تساݙے کولوں آیا ٻیٹھے، اے آئندہ انشاءاللہ وزیر اعلیٰ پنجاب بݨسی تے ایں کنے اساں حمزہ شہباز۔ اساکوں انہیں کنے امیداں ہن۔ تے میں اخیر دے وچ ترے نعرے لویساں۔ میں میاں حمزہ صاحب کوں اے گزارش کرݨ چاہنداں کہ انہیں دی محبت تے پیار یاد رکھیں۔ اے اڄ تیݙے اوکھے ویلے دے ساتھی ہن۔ اساں تیݙی بہادری کوں سلام کریندے ہیں۔ توں جیلیں دے وچ رہ ڳئیں، تیں جیل دے وچ 2 سال گزارن، تیں کوں اپݨے خاندان کنے الڳ رکھیا ڳئے، تیݙے اتے کوڑے الزامات آئے ڳئے، تیں صبر دے نال برداشت کیتے، تیݙی پارٹی کوں تیݙے اتے فخر ہے۔ توں انہیں اسیران وچوں ہک ہیں جیں پورے مسلم لیگ نون دے ورکریں کوں دا سر فخر کنے بلند کیتے۔ تیݙا پیو اساݙا محسن ہے، او جنوبی پنجاب دا درد رکھݨ والا آدمی ہے۔ اساں تیݙی قیادت دے وچ، شہباز شریف دی قیادت دے وچ، میاں نواز شریف دی قیادت دے وچ، آئندہ دور حکومت دے وچ جنوبی پنجاب کوں ہوں لیول تک گھن کے ویسوں جو لاہور کوں لاہور وی بھل ویسی انشاءاللہ۔ یوٹیوب پر گوگلی نیوز دیکھنے کے لیے youtube.com کی سرچ بار میں گوگلی نیوز ٹی وی ٹائپ کریں۔ گوگلی نیوز کے پیج پر سرخ رنگ کے سبسکرپشن والے بٹن پر کلک کرنا نہ بھولیے۔ یوٹیوب پیج پر اپلوڈ ہونے والی ویڈیوز سے باخبر رہنے کے لیے بیل آئیکن پر کلک کیجیے۔ آپ کو ہر نئی ویڈیو کے بارے میں نوٹیفکیشن موصول ہو جائے گا۔